की ओम श्री परमात्मने नमः। अध्याय छहों तव्हां श्रवण करे रहिया आहियो। श्याम सुंदर श्री कृष्णचंद महाराज चवनि था, يوگ ئي ڪلياڻ جي راهه آهي. تنهنڪري انسان کي پاڻ ئي پنهنجو اڌار ڪرڻ گهرجي. اڌريڌاتمناتمانم. ڌيان ڏيو، هيء ڏاڍي انمول پنگتي سري ڪرشن ڀڳوان چئي آ. هيء هڪ لائين چئي ڪري سري ڪرشن ڀڳوان ڪئي وواد ختم ڪري ڇڏيا آهن. هيء هڪ لائين چئي ڪري ڀڳوان ڪافي سمسيائن جو سماڌان ڪري ڇڏيو آ. هيء هڪ لائين چئي ڪري سري ڪرشن ڀڳوان اڌياتم ۾، منش جيون ۾، ڀڳوان کي پائڻ ۾ يا ڀؤساگر پار ڪرڻ ۾ ڏاڍي سرلتا ڪري ڇڏي آ. ڪافي شنڪائون، ڀؤ ڀولا جيڪي اسان جي اندر هلندا رهندا آهن، ويچارن جا پلندا، هيئن هوندو، هيئن هوندو، هيئن نه هوندو، هيئن ٿيندو، هونئن ٿيندو، سڀ ختم. ڪئي ماڻهو ڪئي طرح جا ويچار ڪندا آهن، انهن کي هي هڪڙي پنگتي، هڪڙو واڪيه شري ڪرشن ڀڳوان جو هميشه ياد رکڻ کپي. ڪهڙو؟ ڪي ماڻهوء کي پاڻ ئي پنهنجو اڌار ڪرڻ گهرجي. يعني پنهنجو ڀلو پاڻ ڪرڻو ئي پوندو. جيستائين اسان نه چاهينداسين ته اسان کي ڪوئي لاڀ نه ملندو. اسان ڇا چاهيندا آهيون؟ ستگرو ڀلو ڪندا، ٺيڪ آ، ڀڳوان ڀلو ڪندا، شاستر ڀلو ڪندا، پر اگر اسان پاڻ پنهنجو ڀلو نه چاهينداسين ته ڀلو نه ٿي سگهندو. مريض چاهي ڊاڪٽر ڀلو ڪندو، صحيح آ، ڀلو ڪندو، دوا پيئي ئي نه. ڊاڪٽر جي ڪهڙي غلطي آ؟ ڊاڪٽر جيڪو توهان کي دوا ڏني، خوراڪ ڏني، اهو کائو ئي ڪونه، نه توهان ڊاڪٽر بس ٻيڙو پار ڪندؤ. ته ڊاڪٽر ته پنهنجو ڪم ڪندو، پهريون ڪم ته انهي مريض کي ڪرڻو پوندو، ڊاڪٽر وٽ وڃڻو پوندو نه. ته اهڙي طرح سان اسان به ستگرن جي سمرپڻ نه ٿيندا آهيون، بلڪه پنهنجو پاڻ کي اگيان ۾ وجهندا آهيون. وشواس الڳ شيء آ، ليڪن لاپرواهي الڳ شيء آ. اسان جهڙا ماڻهو لاپرواهه آهن. چرڻن ۾ شرڻ وٺڻ، سمرپڻ ڪرڻ الڳ ڳالهه آ، گلي پئجي وڃڻ الڳ ڳالهه آ. اسان گلي پوڻ وارا ماڻهو آهيون. اسان شرڻ وٺون ۽ ستگرو جيڪو چون ٿا اهو مڃون به ته سهي. ليڪن اسان چوندا آهيون نه منهنجا ستگر ويٺا آهن اهي ئي ٻيڙو پار ڪندا ته تون چاهيندين تڏهن ته، انهن جي ٻيڙي ۾ ويهندين تڏهن ته. سڀن کان پهريون پنهنجي مڪتيء جي لاء ضروري آ ڪي اسان پنهنجو پاڻ پنهنجو اڌار ڪيون. چئو هري رام هري ڪرشن هي هري. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. چادر وادر وڇايو ان ڪرسيء تي سنتن کي ويهاريو هن. چادر هڪڙي کڻي اچو ڪوئي وڇائڻ لاء مٿون ڪرسيء تي رکي ويهاريو. سري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. ڌيري ڌيري ڀائي ڪاڏهون ٿو کڻي اچين. ٻن جي وچ مون خطري جا کيل ٿو کيڏي. ها ٺيڪ آ. سري ڪرشن گووند. هي مراري هي ناٿ نارائڻ واسوديو. ڌيان ڏيو ڀائي. ڪي انسان اپني دوارا اپنا اڌار ڪري. سڀن کان پهرين ڳالهه اٿو، جيستائين اسان پنهنجو ڀلو نه چاهينداسين، اڌار ڪرڻ ئي نه چاهينداسين ته گرن جي ڪرپا به نه کڻي سگهنداسين، ڀڳوان جي ڪرپا، ويد شاسترن جي، ستسنگ جي ڪرپا اسان نه کڻي سگهنداسين. جيستائين چاهينداسين نه ڪي اسان پنهنجو اڌار ڪيون ته اها لائين ڏاڍي مهتوپورن. يوگ ئي ڪلياڻ جي واٽ آهي، تنهن ڪري انسان کي پاڻ ئي پنهنجو اڌار ڪرڻو گهرجي. اپني آپ اپنا اڌار ڪري، ڀڳوان ٿا چون. ڇو ته هي جيواتما پاڻ ئي پنهنجو مائٽ آهي، يعني دوست آهي، متر آهي، پاڻ ئي پنهنجو دشمن آهي. چئو هري ڪرشن. اسان اگر سٺي ڌرم جي رستي تي هلون، ڀڳتي جي رستي تي هلون ته اسان جو من ئي اسان جو متر اهي. اسان پنهنجا سڀن کان سٺا دوست آهيون. ۽ اگر سچ جي رستي تي نه هلون، ڀڳتي جي مارڳ تي نه هلون ته اسان پنهنجا پاڻ ڪير آهيون؟ دشمن آهيون. ياد رکجو. پوء ستگرو ڇا ڪري؟ ويد ويچارا ڪيا ڪري؟ ڪب تڪ دوا پلاء. هري ڪرشن. سمجهو ٿا ڀائي؟ پهريون اسان کي پنهنجو پاڻ جاڳڻو پوندو، تيار ٿيڻو پوندو اڌار ڪرڻ جي لاء. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. بيٺي مهاراج جي ادھر وراجي ادھر آئي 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 سواگت هي آئي آئي. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. گوپال دامودر. دين ديال دک ڀنجن پورن ڪرپال. پرڻام مهاراج جي پرڻام. ڪهان سي پڌاري مهاراج جي. بلاس بلها سي ها شڀ نام آپ ڪا مهاراج جي. سنجي شرما ها هماري بلها نگري سي هماري آدرڻي مهاتما شري سنجي شرما جي پڌاري هين ان ڪا ڪرتل ڌوني سي سواگت ڪيجي ها وراجي مهاراج ها گهر بيٺي سنتون ڪي درشن پرڀو ڪي ڪرپا سي هوتي هين يه ٺاڪر جي ڪي ڪرپا هي هم ڪو شري مهاراج جي ڪي يهان پي درشن ملي واه واه. بول شري سنت ڀڳوان ڪي سدا سنتون ڪي ڪرپا بني رهي سرو ساڌ سنگت هماري اوپر پرڀو ڪا نام ڀڳتي ملي مهراج جي گيتا ڪو سنڌي ۾ سمجهاتي هين سنڌي ۾ ڇپي هئي هين ڀڳوت گيتا تاڪي هماري سنڌي ڀائي بهن بڙي بزرگ ماتائين سنڌي ۾ گيتا سمجھ پائين. ڪٺنتا نه آئي ان ڪو سنسڪرت ۾ هندي ۾. ڀڳوان ڪهتي هين يوگ هي ڪلياڻ ڪا مارگ هي اس ليي انسان ڪو اپني آپ اپنا اڌار ڪرنا چاهيي ڪيونڪه يي جيواتما خود هي اپنا متر هي اور آپ هي اپنا دشمن هي. مطلب انهي جيواتما. جو ته خود ئي پاڻ دوست آهي، جنهن جيواتما من ۽ اندرين سودي شرير کي جيتي ورتو آهي ۽ جنهن من ۽ اندرين سهت شرير کي ڪونه جيتيو آهي، سو ته پاڻ ئي پنهنجو دشمن آهي. ڀڳوان ڪرشن ڪهتي هين، دوست ڪون، دشمن ڪون؟ جس ني اپني من اور اندريون ڪو جيت ليا، وو اپنا متر هي. وہ خود اپنا دوست هي، خود کو صحيح رستي پي لي جاني والا هي اور جس ني اپني من اور اندريون کو نهين جيتا اسي دوسري دشمن ڪرني ڪي ضرورت نهين هي، وہ خود هي اپنا دشمن هي. ڪيونڪه جس ني اپني شرير کو نهين جيتا، اندريون کو نهين جيتا، من کو نهين جيتا، وہ ڪڀي ڀي ڪهين ڀي ڪسي ڀي غلط ڪام ۾ گر سڪتا هي. اس ڪي آنکين غلط ديک سڪتي هين، ڪان غلط سن سڪتي هين، زبان جهوٺ بول سڪتي هي، نندا ڪر سڪتي هي. هزار طرح ڪي پاپ هماري شرير اندريون سي هونگي اگر ان پي ٺيڪ سي هم ني لگام نهين ڪسي. هري رام. ديکنا اندريون ڪي نه گهوڙي ڀڳين، ان پي سنيم ڪي دن رات. ڪوڙي لڳين. ڪون سي ڪوڙي ڀائي باهر والي نهين سنيم والي ڪوڙي. ديکنا اندريون ڪي نه گهوڙي ڀڳي، ان پي سنيم ڪي دن رات ڪوڙي لڳي. جيون رٿ ڪو سمارگ بڙاتي چلو، ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. گووند گوپال گاتي چلو. هو ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. ديکنا اندريون ڪي نه گهوڙي ڀڳي. Everybody. ان پي سنيم ڪي دن رات ڪوڙي لڳي. جيون رٿ ڪو سمارگ بڙاتي چلو، ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال بولو ڀائي. چلو. هو ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. ها ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند واه ڀائي واه. گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. هو ڪرشن گووند گوپال گاتي چلو. ڪرشن گووند گوپال گاتي چلو. ڀڳوان آگي ڪهتي هين هي ارجن سردي گرمي سک دک مان اپمان ۾ جس ني اپنا انتهه ڪرڻ، انتهه ڪرڻ يعني من، بدي، چت اور هردي، ڀيتر ڪا اهنڪار، اس سب ڪو ملا ڪي انتهه ڪرڻ ڪهتي هين. من، چت، بدي اور اهنڪار، يي چار چيزين ڀيتر شڌ هو جائين، پوتر هو جائين. هي ارجن! سردي، گرمي، سک، دک، مان، اپمان ۾ جس ڪا انتهه ڪرڻ بهت اڇا اور شانت هي، مطلب جو سمتا ۾ استٿت هي، جو ڌيرج ڌارڻ ڪرتا هي، ٿوڙي ٿوڙي بات ۾ پريشان نهين هوتا، وڪارون سي دور هي، ايسي منش. ايسي منش ڪي گيان ۾ خود سچدانند پرماتما پوري طرح سي وراجمان هين. سمجهو ٿا؟ جنهن ڌيرج ڌارڻ ڪيو، جنهن ڀيتر ئي ڀيتر ڀاڻو مٺو ڪيو پرڀوء جو. سردي گرميء ۾، سک ۾، دک ۾، مان ۾، اپمان ۾، نه اڀيمان ٿو ڪري، نه روئي ڌوئي ٿو پيو، ٿوري ٿوري ڳالهه ۾ چنتا پريشان ڪجهه نٿو ٿئي. بلڪل پهاڙ وانگر وچلت نٿو ٿئي، بلڪل اڊگ ٿو رهي پيو. جي ڪيڏي به برسات اچي، ڪيڏي به گرميون اچن، ٿڌ لڳي، پهاڙ پنهنجي جڳهه تي ها نه اونئين ئي رهي. پهريون پهاڙن کي به پنک هوندا هئا، اڏامي ويندا هئا. خبر اٿو؟ ڏٺا اٿو نه؟ نه ڪارو ڏٺا هوندؤ، هاڻي جي ڳالهه ٿوري آهي، يگ گذري آهي. توهان به ها ٿا چئو پيا. سپنو ڏٺو هوندو. پهلي پهاڙ به اڙ جاتي ٿي مهاراج، پنک لڳي رهتي ٿي ان ڪو، ڦر ڌيري ڌيري ايسي ليلائين هئي پرڀو ڪي، جب ان ڪي اڙني سي ڪشٽ آني لڳي تو پروت ڪي پنک الڳ هوئي استھر هو گئي. تو همين پهاڙ جيسي ڌيريه هونا چاهيي سردي گرمي ۾ يعني سک دک ۾ مان اپمان ۾ ڀيتر هلچل طوفان نهين آنا چاهيي. يهي تو اپني اوپر جيت ڪرني هي. ڪس تلوار سي لڙائي ڪرين گي ڪون سي بندوق بني هي ڪون سا گولا بارود بنا هي ڌيرج روپي سهن شيلتا روپي ڀيتر شانت رهي. اور ڪوئي ڀيتر ڪي ليي تلوار نهين، باهر ڪا دشمن هو اٺائو ڊنڊا مار دو سمجھ مين آتا هي هان ليڪن يي ڀيتر اپنا ئي من دشمني ڪري تو سنيم ڪي. कोड़े लगे इन पे। धीरज रखना है, मन के रास्ते पे नहीं चलना है, भक्ति के रास्ते पे चलना है। फिर मन आए तो मित्र, ना आए तो दुश्मन, दुश्मनी करे तो सीधा करो, मित्र आए तो बड़े प्रेम से और भक्ति कराओ। श्री कृष्ण भगवान कहते हैं जिसका अंतःकरण, समझ जाओ भाई, बार बार अंतःकरण आएगा, यानी मन बुद्धि चित्त अहंकार को मिलाकर अंतःकरण यानी भीतर के औजार कहा जाता है। तो जिसका अंतःकरण ज्ञान विज्ञान से तृप्त है, जो विकारों से दूर है, जिसने इंद्रियों को जीत लिया है और जिसके लिए मिट्टी पत्थर और सोना एक जैसा है। ॾाढी वॾी ॻाल्हियूं तो वही बहुत बड़ा योगी माना जाता है। यानी उसको ये पता नहीं क्या कि मिट्टी पत्थर सोने में फर्क है? पता है, पर कोई वैल्यू नहीं। सोने को भी मिट्टी से तोल लेता है। सोना नहीं मिला तो ऐसा समझता है मिट्टी नहीं मिली। उसे पता है मिट्टी का मूल्य क्या है, सोने का मूल्य क्या है। हरे कृष्ण। और देखो, सोचने वाली बात है कि सबसे जरूरी चीज क्या है। जरूरी नहीं कि सबसे जरूरी चीज महंगी हो, और ये भी जरूरी नहीं कि बहुत महंगी चीज जरूरी हो। सबसे जरूरी क्या है और महंगा क्या है? सोना बहुत महंगा है, ठीक है, सोना महंगा, हीरे मोती महंगे हैं, तो क्या उनके बिना हम जी नहीं सकते? जी लेंगे ना, जी वठंदासीं की न? बिना सोन पाए करे हीरा मोती रखी करोड़े माण्हू जीअनि था की न? लेकिन सभिनि खां महंगी जेकी ऑक्सीजन हली रही आहे, रुपयो बि नथो लॻे पियो। प्राणवायु, सांस चल रही है, कितनी जरूरी है महाराज। अगर पैसे में बिकने लगे और कहीं कठिनता हो जाए, दुर्लभ हो जाए, तो जीवन भर की कमाई आदमी दे दे कि मुझे सांस मिल जाए, है ना? लेकिन उसकी कीमत क्या है? फोकट में मिल रही है प्राणवायु। भगवान एक पैसा भी नहीं ले रहे हैं। सबसे जरूरी जो भगवान दे रहे हैं उसका एक पैसा नहीं लेते। उसके बाद पानी जरूरी, पानी का पैसा नहीं लगता। उसके बाद भोजन, वो सोने से कितना सस्ता है, बताओ। समझो था न, सभिनि खां जरूरी शइ आहे प्राण, सांस खणणु, हवा, उहा भॻवान फोकट में ॾिनी आहे। उन खां पोइ ज़रूरी आहे पाणी, उहो बि फोकट में मिली थो वञे। पाणी किथे बि पी थो सघे माण्हू। पाणी कोई बि कंहिंखे चवंदो आहे पीआर, त उन में कोई लॼ शर्म या कोई अहिड़ी ॻाल्हि न आहे, उन में कोई महसूसु न थींदो आहे। पाणी सर्वत्र सुलभ आहे। ऐं टियों आहे भोजन, ऐं उहो बि एॾो ज़रूरी न आहे। 25 रुपए किलो चांवर मिली वेंदा, सोन मिलंदो 25 रुपए किलो? 25 27 रुपए चांवर किलो आहिनि, 28 रुपए सोन मिलंदो छा? हरे राम। और ज़रूरी सोना की चांवर भोजन, ॿुधायो त भॻवान केॾा दयालु। बिन मांगे मिलता भोजन, गौरव ये दया नहीं तो क्या है। शुभम बिन मोल चलती सांसें, ये दया नहीं तो क्या है। जब जागा तो ये देखा, सब तू ही दे रहा है। भगवन तेरी दया का एहसास हो रहा है। भगवन तेरी दया का एहसास हो रहा है। मैं तुमसे कितना दूर हूँ, मैं तुमसे कितना दूर हूँ, तू पास हो रहा है। ڀڳون تيري ديا ڪا. احساس هو رها هي ڀڳون تيري ڪرپا ڪا. احساس هو رها هي. ها آپ ڪو احساس هو رها هي ڪيونڪه هم ستسنگ مين آ رهي هين پتا هي ها نا دوسرون ڪو نهين هوتا هي احساس. دوسرون ڪو بولو ڀيا فري مين هوا مل رهي هي ڀڳوان ني بولي يي ڪون سي بات هي it's a nature يي تو پرڪرتي هي هوا چلتي رهتي هي جائين گي مهاراج جي مهاراج جي ڪي ليي پرساد دو منٽ بيٺ جائين مهاراج پرساد لي ڪر آ رهي هن پرساد پاکر به کڻي آ من ڀاڀي هجئي ته ها دو منٽ مهاراج بس پرساد لي ڪر آ مهاراج جي دو شبد بولين گي آشرواد ۾ سنگت ڪو آشرواد نهين دين گي ها بيٺي بيٺي تو ڀڳوان چون ٿا جنهن جو انتهڪرڻ گيان وگيان سان ترپت آ جيڪو وڪارن کان پري آهي جنهن کي گيان آ سمجهه آهي وويڪ آ جنهن پنهنجو پاڻ کي جيتي ورتو آ اندرين کي جنهن جي لاء مٽي پٿر ۽ سون هڪ جهڙا آهن مٽي پٿر ۽ سون اهو ئي وڏو يوگي مڃيو ويندو آهي، جيڪو ماڻهو مائٽ ۾، دشمن ۾ ۽ اداسين، جيڪو نه دوست آ نه دشمن آ. نهسوارٿ، جنهن جو ڪوئي سوارٿ ڪونهي ۽ ڀائرن ڌرماتمائن ۾ ۽ پاپين کي به جيڪو هڪ نظر سان ڏسندو آهي، اهو تمام سريشٺ آهي. سمجهو ٿا؟ ڀڳوان چون ٿا ڪي جو آدمي دوست ۾، بيري ۾، اداسين ۾، نهسوارٿ ۾، ڀائيون ۾، ڌرماتما ۾، پاپيون ۾ به ايڪ نظر رکتا هي، وو سب سي اڇا هي. ان جو مطلب ڇا آهي؟ ڌرماتما ۾ پاپيء ۾ هڪ نظر ڪيئن رکندو؟ يعني سڀن ۾ جيڪو برهم ٿو ڏسي. هن جا ڪرم خراب آهن پاپيء جا، هن جي متي خراب ٿي وئي آهي، سنگ غلط آهي، ليڪن هن جي اندر به ته منهنجو اهو مرليء وارو ويٺو آهي، ڌرماتما جي اندر به ويٺو آهي، سڀن ۾ اهو ئي ويٺو آهي. هن جو سنگ غلط ٿي ويو آهي، هن جو سڀاء غلط ٿي ويو آهي، هن جا ڪرم کوٽا ٿي ويا آهن، پرڀو هن کي به صحيح رستي ۾ لڳاء. پنهنجي پرائي جو ڀيد مٽائي ٿو ڇڏي جيڪو سيا رام مئي سڀ جڳ جاني. چئو هري رام شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ.